زباناں کوں معطر کرو نال صلوات دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی و کرب المؤمنین بحق أخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب أم المصائب، أدرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ اتے عباس نے رو الوایا، سیدہ دے تیݙے ڳل وچ اکبر، او ہن ٻہیں پائیاں، تیݙا پتر ہا ساتھ نبھایا۔ غازی آہدے میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئی نہیں وہ۔ توں اتھ کوہ زین دا ڄایا۔ وطن آلیو، میکوں مولا دی قسم ہے، میݙے امام علم تے مشرق دے ٹکڑے چائے نہ ہو کے خیام دے وچ رکھے نا۔ حالت کیڑی ہے؟ ہر پردہ دار ویݨ کر کے روندی پئی ہے، میݙا مولا حسین نہیں پئے روندے۔ اللہ گواہ ہے، بی بی آہدی حسین روندا کیوں نہیں؟ ساݙا عباس لہہ ڳئی۔ آواز آندی ہے، میکوں ݙسا، میݙی معصومہ کن ڳئی ہے؟ آواز آندی ہے، میݙے نال آ، میں تیکوں دھی ملاواں۔ ݙوہیں بھیݨ بھرا اتھاں ہن جتھاں سکینہ اصغر کوں مٹی تے سمائی ٻیٹھی ہئی۔ آہدی ٻیٹھی، اڄ دا مردا شالا کل مر ڳیا ہویا۔ نہ توں پاݨی منگیا، نہ میݙے بابے دی کمر ترٹیا۔ پیو کوں آندا ݙٹھے، سر توں چادر لہائی ہے۔ رو رو کے کھڑی آہدی ہے، میکوں معاف چا کر۔ او منگ ٻیٹھی آں پاݨی۔ اے یثرب دا سردار۔